الحمدلله ميدان خالي ناهي. حضرت شير مصطفيٰ رحمة الله تعالٰي عليه ٻه شينهن اسان کي ڏيئي ويا آهن. نائب شير مصطفيٰ حضرت مفتي حق النبي سڪندري دامت برڪاتهم العاليه. هڪڙو وقت هيو دنيا چوندي هئي ته يار سڄي جهان جي عالمن کي گهرايو عبدالرحيم سڪندري کي نه گهرايو. اڄ الله انهي جي پٽ کي اهو مقام عطا ڪيو آهي جو پوري بد عقيده قوم کي منهن ڏيڻ وارو هڪڙو شيخ مفتي حق النبي کوڙ ۽ ٻيو عظيم دانا عظيم فقير حضرت جگر گوشائي شير مصطفيٰ حضرت مفتي نور النبي نعيمي سڪندري دامت برڪاتهم العاليه. الله تعالي انهن ٻنهي شخصيتن جي مٿان پنهنجو خصوصي ڪرم ۽ فضل فرمائي. پروردگار انهن ٻنهي شخصيتن جو سايو اهل سنت و جماعت جي مٿان تادير سلامت رکي ۽ سمورا اسان جا اهل سنت جا عالم جيڪو جٿي جٿي به محبوب جي دين جو ڪم ڪري رهيو آهي پروردگار هر عالم کي هن دور جي فتنن کان محفوظ رکي. حضور جي دين جا غازي، حضور جي دين جا مجاهد ۽ اهي مشائخ عظام، اهي گدي نشين جيڪي ڪريم مصطفيٰ عليه الصلوة والسلام جي دين جو ڪم ڪري رهيا آهن، پروردگار عالم سڀني جي مٿان خير فرمائي. هي دور وڏو پرفتن آ، يزيدي دور آهي ۽ يزيد هر زماني ۾ رهيو آهي. ان يزيدي دور ۾ پروردگار کان دعا گهرو، الله انهن اسان جن عالمن کي انهن يزيدين جي شر کان محفوظ رکي. آمين.